اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي. اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي قادر پنهنجي قدرت سين قائم آهي قديم والي واحد وحده رازق رب رحيم سو ساراهه سچو ڌڻي چئي حمد حڪيم ڪري پاڻ ڪريم جوڙون جوڙ جهان جي جنهي ڏاند نه ٻج جنهي ڏاند نه ٻج تنهي پڻ تنهنجو آسرو پوء اڀارين سج اول ڏي انهن کي. سڀني ڏسندڙن کي پروگرام رامون راڌا ۾ ڀليڪار هجي. دعا هجي سال جت هجو خوش هجو سلامت هجو. هر ڏينهن اوهان جو سهڻو گذرندو هجي. هر ڏينهن اوهان سهڻا ڪم ڪندا هجو. هر ڏينهن اوهان اڪابر بڻجندا هجو. هر ڏينهن تي اوهان وک وڌائيندا هجو. ڪهڙي وک وڌائيندا هجو؟ امن لاء وک وڌائيندا هجو، تعليم لاء وک وڌائيندا هجو، هنر لاء وک وڌائيندا هجو، پنهنجي ماڻهن سان محبت ڪرڻ جي وک وڌائيندا هجو، جت جهيڙا جهٽا هجن اتي امن جي لاء وک وڌائيندا هجو ته اها اوهان جي وک جيڪا هجي اها ڪاميابيء ڏانهن وڌندي هجي، پوء شعور پيدا ٿيندو هجي، پوء امن پيدا ٿيندو هجي، ڀائيچارو ٿي پوندو هجي ۽ ان سان اسان جو هڪڙو سهڻو معاشرو جڙي پوندو هجي، سهڻي معاشري سان گڏوگڏ وري محبتون قائم ٿي پونديون هجن ۽ محبتون قائم اتي ٿينديون هجن جتي ڀائيچارو هجي، جتي ڀائيچاري جي ڳالهه ٿيندي هجي، ڀائيچارو جتي نه هجي پوء اتي ڏکيائي هجي، پوء اتي ڪڙا ماڻهو ٿي پوندا هجن، پوء هڪ ٻئي جو عزت احترام اهو نه رهندو هجي. انهيء ڪري محبت، ڀائيچاري، خلوص لاء پرخلوص لاء زندگي گهاريندا هجو. ڀٽائي سائين جو جي بيت آئون هر پروگرام ۾ انهيء ڪري پڙهندو هجان ته سهڻي گفتگو سان ماڻهو شروعات ڪري ٻاجهارو نالو کڻندو هجي، ماڻهو جنهن سان پنهنجو قلب، پنهنجي ڳالهه، پنهنجي زبان بهتر ٿيندي هجي. وري ڀٽائي سائين چيو ته، جنهي ڏاند نه ٻج تنهي پڻ تنهنجو آسرو. معنيٰ جنهن وٽ ڏاند به نه هجي، جنهن وٽ هر به نه هجي، جنهن وٽ ٻني به نه هجي، جنهن وٽ ٻارو به نه هجي، پوء اهو پکي به ٿي سگهي، پوء اهو انسان به هجي، پوء انهن کي ڇا ڪرڻ کپندو هجي؟ هاء هاء! وري ڀٽائي سائين چيو ته، جت نه پکيء پير، تت ٽمڪي باهڙي، ٻيو ٻاريندو ڪير؟ کاهوڙين خير اها. ته ڀٽائي سائين چيو ته جتي معنيٰ ڪجهه به ڪونه هجي اتي اهو ڪير ماڻهو هجن جيڪي ڪمال ڪندا هجن. پوء اهي شعور وارا، علم وارا، ادب وارا، محنت ڪش ماڻهو جيڪي هجن اهي هنر ڪندا هجن، هنر سکندا هجن، اڳتي وڌندا هجن، ٻاريندا هجن، انجنيئر هجن، ڳوٺ اڏيندا هجن، شهر اڏيندا هجن، معنيٰ تعليم کي اڳڀرو ڪن، پوء آء ٽي هجي، پوء هينئر ڏسو ته سوشل ميڊيا هجي، ان ۾ معنيٰ شعور ڏيندا هجن، اڳڀرا ٿي پوندا هجن، معنيٰ هنر سکي اڳتي هلڻ، هن وٽ نه ٻني، نه ٻارو، نه ٻيو، نه ٽيو، ڪجهه هجي، پر هو به اوهان وانگي کائيندا پيئندا هجن، ٻه ويلا، ٽي ويلا ماني کائيندا هجن، لباس پهريندا هجن، اولاد کي پڙهائيندا هجن، پوء اوهان ڇا ڪندا هجو جنهن وٽ ڏاند به هجي، ٻج به هجي، زمين به هجي، پوء اوهان ڇو نه ترقي ڪرو؟ اوهان ڇو ڏکيا هجو؟ اوهان اولاد نه پڙهائي سگهندا هجو؟ اوهان هنر انهن کي نه سيکاري سگهندا هجو؟ اهي بيت ان لاء هجن ته غور ڪندا هجو، غور ڪندا هجو. پر اسان جي سماج ۾ اسان وٽ ماڻهو واندو وقت ويهي وڃائي ڇڏيندا هجن، عمر وڃائي ڇڏيندا هجن واندي ويهي ويهي. پر دنيا ۾ ائين نه ٿيندو هجي. دنيا ۾ ڳالهه ڳڻبي هجي. اوهان سڄو ڏينهن هوٽل تي ويهي فلمون ڏسو، وقت گذاري ڇڏيو، دنيا کي ڪو فڪر ئي نه هجي اوهان جو. جي اوهان سڄو ڏينهن غيبت ۾ وقت گذاري ڇڏيو، دنيا کي ان سان فڪر ئي نه هجي اوهان جو. پر دنيا ان ماڻهو کي قبول ڪندي هجي جنهن جو نالو هجي، اما هي ڀلو انجنيئر هجي، ابا هي ڀلو ڏاند سوار هجي، ابا هي ڀلو سوشل ميڊيا وارو هجي جيڪو هجي، ابا هي ڀلو سوشل ورڪر هجي، هي ڀلو سياستدان هجي، ابا هي ڀلو باورچي هجي، ابا هي ڀلو رڌ پچاء ڪندو هجي، هي ڀلو ڏاهو هجي جيڪو هجي، بيت پڙهندو هجي، سگهڙ هجي ان کي سڏائي ڪچهريء ۾ ويهاريندا هجن، پڇاڙيء جي ڀلا هن وٽ اهو نه هجي ته به ٻه رپيا کڻي کيسي ۾ وجهندا هجنس. يار واهه جو ڪيو هجي، هي تنهنجو انعام هجي. پر ابا غيبت جو ڪو انعام ڪونه هجي، واندا ويٺا جو ڪو انعام ڪونه هجي، جي اوهان ڪجهه نه ڪرو ته دنيا کي اوهان جو فڪر ئي نه هجي، پوء اوهان ماڻهن ۾ نه ڳڻبا هجو. ڳڻبا اهي هجن جيڪي ڪرت سان هجن، جيڪي علم پرائن، جيڪي سٺيون ڳالهيون ڪن. پوء ان ۾ دنيا جا ڏسو ته ماڻهو انهن کي شيلڊون ڏين، انعام ڏين، ايوارنڊ ڏين، نالو کڻن، ڪتابن ۾ انهن جا نالا، تاريخ ۾ انهن جا نالا، پوء ڏسو ته ڊاڪٽر نبي بخش خان بلوچ هجي ته هو ته بابا هڪ استاد به هجي، هو اسڪولن کي سنڀاليندو هجي، پر پوء هن ڪهڙو ڪمال ڪيو، وڏا وڏا ڪتاب پڙهيا هجن، ڀٽائيء پنڌن جي پويان پنڌن تي هلندي ان کي به لکيو هجيس، سهيڙيو هجيس، جٿي وڃ چوندا هيا ته ڊاڪٽر نبي بخش خان بلوچ هتي آيو هجي، هتان کان پوء هيئن ويو هجي. ان کي به ڪهڙي ضرورت هجي. تتيء ٿڌيء ڪاهه ڪانهي ويل ويهڻ جي، متان ٿئي اونداهه پوء پير نه لهين پرينء جو. ڊاڪٽر نبي بخش خان بلوچ صاحب جو پوء هاڻي نالو هميشه روشن هجي، ڪتابن ۾ انهن جو نالو. ابا ڀٽائي سائين جو ڪمال ڪيو هجي، شاعري ڪري پنهنجن ماڻهن جي لاء سڙيو. هاڻي جني ڏاند نه ٻج تني پڻ تنهنجو آسرو. هاڻي ڏاندن جو دور ته ختم ٿي هجي. ٽيڪنالاجي اچي هجي. هاڻ ڏسو ته ٻاهر جو هاري جيڪو هجي اهو به ڪهڙا ڪمال ڪندو هجي. هتان جا هاري وڃي ٻاهر ڪم ڪندا هجن. جيڪي هارپو ڪرڻ ڏانهن ايندو هجي اهو دنيا جي ڪنڊ ڪڙڇي وڃي هارپو به ڪندا هجن. اوهان کي هنر اچن. هاڻي چوندا هجن ڀا اهو حيدرآباد جو هڪڙو اسڪول هجي اهو جيڪو هجي تمام بهترين اسڪول هجي ان جو نالو آيو هجي ته پا اهو آيو هجي اهي ذهين هجن استاد به ذهين هجن شاگرد به. اوهان جا اسڪول پوء اوهان جي اسڪولن ۾ ڏسو ته استاد ڪونه هجن، ڀتيون سڄيون ڪونه هجن، جي واس روم جيڪي هجن به اهي اهي به صحيح ڪونه هجن، پوء ٻالڪ به ڏکيا، پوء وڻ هيٺان بينچ هنيو، پوء پگهر پيا وهندا هجن، پوء اسان جا اهي ڳوٺاڻا مارو ماڻهو سست. ادا چيو هجي پوء هاڻ جڏهن وڃ ٿئي جڏهن اڳلي کي خيال اچي ابا اڳلي کي اوهان جي تعليم جو ڇو خيال ايندو هجي اڳلي کي اوهان جي ووٽ جو خيال ايندو هجي اوهان جي تعليم جو ڪونه تعليم جو خيال اوهان پاڻ ڪندا هجو جيئن هو وري وري وائونٽ لاء اچن ائين اوهان وري وري اسڪول لاء ويندا هجو وري وري صحت جي ڪم لاء ويندا هجو، وري وري اوهان جي ڳوٺ جي لائٽ جيڪو به سئور هجي ته ڀا ڳوٺ ۾ ڏيندا هجو، اسڪول کي بهتر بڻائيندا هجو، ائين ڪندا هجو، اسپتالن ۾ اها شيء نه هجي، روڊ رستا اهي نه هجن، اهي ڳالهيون اوهان ڪندا هجو نه، باقي سڄو ڏينهن وڃي رڳو ٿڌو پاڻي پي ۽ اوهان مون وانگي موٽيندا هجو، پوء جهڙو منهنجو گهر ۾ مان پوء اوهان جو به ائين هجي، ڏاها ٿيندا هجو. هينئر ڏسو ته دنيا ۾ ڪيڏي گرمي ٿي وئي هجي. اتي ته ڀاء اهي ايسون ويسون ڪونه هڻن، اڏي ملڪن ۾ اهڙي ٿڌ هجي جو هتان کان هن مند مان جيڪي وڏا ماڻهو گهمڻ وڃن، اهي وري ڪوٽ کڻي وڃن، بسيٽون کڻي وڃن، اتي پائي وڃي ٽريون ٻيون ٻڌي وري پوء اتي گهمندا ڦرندا هجن ته اسان سوئزرلينڊ ۾ هجون، اسان فلاڻي علائقي ۾ هجون. اتي هينئر اهڙي گرمي هجي جو سون ۾ نه هزارن ۾ ماڻهو جهان ڇڏي ويا هجن، ماڻهو پريشان هجن، ساهه نه کڻي سگهندا هجن، اهڙا ڏکيا هجن. پر ماحوليات جي حالات اسان وٽ ڪهڙا هجن، هنن وٽ وڻ به هجن، پر ڏسو ته دنيا جو ڦيرو ڪيئن هجي. اوهان وٽ ڪيڏي گرمي هجي، اسان وٽ ڪڏهن ڪڏهن پاڻي نه هجي، پاڻي جي اڻاٺ هجي، ڏکيائيون هجن، تعليم جون ڏکيائيون، ٻيون. پر اهو ڪندا هجو جيڪو مينهن وسندي ڪم اچي، اهو ڪندا هجو جيڪو گرمي ۾ ڪم اچي. هينئر ڏسو مينهوڳي مند هجي ڪيترا نقصان ٿين. اسان وٽ وري هاڻي به اهڙو ڪم هجي ڪمال هجي هر ٻيو ماڻهو اهو ٽرڪ ٽروڪ تي هجي. هاڻي هينئر گهمڻ ويا هجن هر ماء اها وڏي گاڏي هجي نه ويگو ان کي به پاڻي ۾ لاهي وري هينئن ٽرڪ ٽروڪ ٺاهيندا هجن ته اهي ماڻهو اسان کي ڏسندا هجن. اها گاڏي به وئي هجي هڻ ته اها گاڏي به چڪنا چور ته پاڻ کي به جيڪو وري ٻيڙيء تي ڪڍيو هجن. سو هاڻي اسان جا ماڻهو هڪڙي موبائل وٺي سٺي پوء وري رڳو ان ڪم ۾ هجن ٻيا ڪم سڀ وسري ويندا هجن. ٻالڪ به ائين هجن بابا موبلائل بابا پر ٻالڪ سکندو هجي ٻڌندو هجي گهر ۾ ويهي اوهان سٺيون ڳالهيون ڪندا هجو استاد به ائين ڪندا هجن ته جيئن سٺيون ڳالهيون ڪرڻ سان ٻالڪ جو جيڪو ذهن هجي نه اهو تندرستي ڏانهن ويندو هجي، اهو خوش ٿي اوهان سان پوء ڪچهري ڪندو هجي، پر اوهان مايوسيء واري ڳالهه ڪندا هجو، هنن جا چهرا مرجهائجي ويندا هجن، هو سگهارا نه رهندا هجن، پوء هنن جو تعليم تان شوق نه هجي، پوء هن جو هنرن تي به شوق نه لڳي، پوء هو به ائين سست سست آرسيلا هجن. اوهان ڀلي ڪهڙي به ڏکيائيء ۾ هجو، پر ايندڙ وقت سٺي جي لاء سوچيندا هجو، ڳالهه اهڙي ڪندا هجو جو ٻالڪ به حوصلو وٺندو هجي. تڏهن ڀٽائي سائين چيو هجي ته، ڀلي بک ڀرم جي سل نه وڃي سان. معنيٰ بک ڀلي هجي پر ڳالهه اهڙي ڪندا هجو ڪمال جي. ايندڙ نسل ته ٺاهيندا هجو نه اسان کان ڀلي گهڻي چوندا هجن ڀا غلطيون ٿيون هجن، ڪوتاهيون ٿيون هجن، نه ڪري سگهيا هجون، آرسيلا هجون پر اولاد جي لاء بهتر ڪندا هجون. سو اهو سڀ ڪم تڏهن ٿيندو. هينئر ڏسو ته پنجاب ۾ اهي ڪجهه ڏينهن پهريان ٻالڪ اهو ٽيوشن پڙهڻ ويا هجن، ڇت ڪري هجي، ڪيترا معصوم هليا ويا هجن. استاد به ويا هجن. هاڻ انهن کي کڻي اهي لک مليا هجن، پر جيڪي روشن ڏيئا هجن، اهي ته اجهامي ويا هجن نه. پر اوهان ڏيئن کي ائين لاٽ وارو بڻائيندا هجو. اسڪول ڏسو اوهان جا ڪهڙا حال هجن، ان تي ڪا ڀت ڪري، ڪا ڇت ڪري. اسان وٽ به هيڏي اهو ٻڌائيندا ته ٻه ٽي ڏينهن پهريان ٻالڪ ڪو ديني تعليم وٺي گهر ڏانهن ويا هجن ته وري اسڪول جي ڀت ڪري هجي انهن جي مٿان. سو معنيٰ ڳوٺ جا ماڻهو ستا پيا هجن. ڳوٺ جا نه منهنجا ماڻهو هجن، اسان سڀ اوهان گڏ هجون، معنيٰ اسان انهن ڪمن ۾ ڏاڍا سست هجون. باقي موبلائل هجي پوء سڄو ڏينهن هلائڻ ۾ چست لڳا پيا هجون. ها دا پوء ٻيو خير هجي، ڪٿي هجين، هائونٽل تي ايندو هجين ته چانهه پيون ڪو پوء سڄو ڏينهن معنيٰ اهو ڳالهه نه بابا ڪچهري اهڙي ڪندا هجو ته گهر ۾ به ماڻهو ويٺا وري فون تي غيبت ڪندا هجي انهي تي ٻالڪ تي ڪهڙو اثر پوندو هجي. اهي ڪچهريون اڳي اوطاق تي ڪندا هجن، اوطاق جي ڪچهري الڳ، گهر جي ڪچهري الڳ، واٽ جي ڪچهري الڳ، وري ٻني ٻاري جي ڪچهري الڳ. هاڻي اسان جا ماڻهو جهڙي اوطاق جي ڪچهري تهڙي گهر جي ڪچهري. اڳي به اهو ٿيندو هجي ته ماڻهو ٻاهر ميلا گهمڻ ويندا هجن ته اها زندگي ٻي هجي. وري جي ڳوٺ جي زندگي اها ٻي هجي. چار چڱن ۾ ويهو ته وري زندگي اها هجي. پوء جهڙو توهان ميلي ۾ هجو تهڙو چڱن ۾ هجو تهڙا هائونٽل تي هجو ته پوء فرق ڪهڙو پوندو هجي. ماڻهو ٿورو هينئن پنهنجي جي دائري ۾ رهندو هجي ته ڳالهه ڀلي هجي. ڳالهيون لڳي ته مان به گهڻيون ڪري هجان پر ڇنڇر جو ڏينهن هجي، اهو تيل به چوندا هجن ته لهندو هجي، تيل نه پر هو ٻيو وري رڌ پچاء ۾ گهر ۾ ئي هجي ڪو سلينڊر ڀري اچن، ان ۾ وري ابا ٿوري رعايت ڪئي هجين. نه ته هاڻ ته گهر ۾ ويچاريون اسان جون ڀاڄايون ڀينرون اهي به ڏاڍيون تنگ ٿيون هجن ته اهو گئس وڃي هليو پوء وري 12 بجي ايندو هجي تيستائين ٻالڪ وڏا اهي ڪڏي وڃن ڊيوٽي تي يا ڪڏي پوء اهي ويچارا انهن نيرن جي انتظار ۾ يا خالي پيٽ هليا وڃن. خالي پيٽ به ماڻهو ٻاهر نه نڪرو صبح جو نيرن ڪرڻ ضروري هجي رڳو چانهه ۽ بسڪوٽ جيئن مون کي راڌلي ڏئي ۽ راضي ڪري ڇڏي ائين اوهان ته ڪونه ڪندا هجو ڇو ته ڪو هارپو ڪندو هجي، ڪو محنت مزدوري ڪندو هجي، ڪو ڪڏي ويندو هجي، هينئر گرمي هجي، ماڻهو جو بلڊ پريسر هاء ٿئي يا لو ٿي وڃي ته ان جي لاء به پيٽ ۾ ڪجهه ضروري هجي، پاڻي پيئندا هجو، پاڻي وڌ کان وڌ پيئندا هجو، ٻالڪ جيڪي هجن اهي پنهنجي صحتمندي واريون رانديون کيڏندا هجو، رڳو مبليل جي پويان نه هجو، ان ٽرڪ ٽروڪ جي پويان نه هجو، سٺا ڪم، سٺا عمل ڪندا هجو، هاڻ ان ۾ جيڪو هجي پروگرام جي شروعات ۾ اوهان کي ڀٽائي سائين جي وائي ڏيکاريندو وڃان. هاء هاء. ڀٽائي سائين چئي ته، جن ريء مسري رتي رسم تن سين. جن ريء مسري رتي رسم تن سين. هو جهيڙين تون جهڪو ٿي. پاند ڳچيء ڳل پاء. پاڻ وڃي پرچاء متان رٺو ئي نه رهجي وڃين. سو اوهان کان اسان ڪهڙا پري هجون، اوهان جتي به هجو، اسان جي اوهان کان بنا ڪونه سرندي هجي. هر وقت هر لمحي اوهان کي ياد ڪندا هجون، ساريندا هجون، اوهان جي اولاد جي پرچار ڪندا هجون. مهراڻ ٽي وي تعليم جي، ڀٽائيء جي فڪر جي، هنرن جي اها ڳالهه ڪندي هجي ته سٺا ٿيندا هجو، سٺا ڪم ڪندا هجو، سٺي سليقي وارا ٿيندا هجو، سٺا هنر سکندا هجو، پوء مهراڻ ٽي وي اوهان جي لاء حاضر هجي، ايندا هجو، اسان وڏو اوهان کي مان ڏيندا هجون. اهو انهيء ڪري مون کي به وري هتي انهيء ڪري هي گهرڙو مليو هجي ته راملا تون پاڻيء جي به ڳالهه ڪندو هج ته سنڌ ۾ پاڻيء جي کوٽ هجي، هاري اسان جا اڳ ڀرا نه ٿيا هجن، زميندارن سان ڪهڙا مسئلا هجن، انبن ۾ هيل ڪهڙو نسقان ٿيو هجي، ڪهڙي بيماري لڳي هجي، ساريون ڇو نه پوکي سگهيا هجون، پاڻيء جي ڪهڙي کٽ هجي، پڇڙيء وارا جيڪي هجن ڏاڍا ڏکيا هجن، درياء باسا ۾ پاڻي نه هجي ته پوء سنڌ جو ڪهڙو حال هجي، وڻ نه پوکيندا هجون ته پوء ڪهڙو حال هجي، جي ماڻهو هڪ ٻئي سان صلح نه ڪن ته پوء اسان وٽ معاشرو ڪهڙو هجي. مون اهي جڏهن ڪچهري ڪرڻ پوء مون کي به چون ابا صحيح آ تون صحيح هجين معنيٰ تنهنجي تربيت صحيح هجي باقي ايڏو تون پڙهيو لکيو نه هجين بس ٺيڪ هجي توکي اسان ائين ڪنڊ ڏئي ڇڏيون تون زماني سان به ڳنڍيو پيو هجين. زماني سان ڳنڍيو معنيٰ وڙهيو نه پيو هجين. زماني سان تنهنجي ڳالهه ضرور ٺهيل هجي. انهن کي ڏسندو به هجين وري انهن سان ڪچهري به ڪندو هجين. مون چيو سائين پوء اها ته واهه جو ڪم ڏنو هجيو ٻيو. اسان اهي ڪم جا وري ڪوڏا هجون ها سستي اسان ڪئي هجي تعليم ان ۾ پر اهي ڪم وري اسان کي به ايندا هجن. پوء به ڀٽائي جو پوء ٻيو زماني کي ڏسون اسان وري اها ڳالهه ڪرون. انهيء ڪري ڀٽائي سائين جي اها وائي ڏسندا هجو. وائيء کان پوء واپس اچون ته اڃا دنياداريء جون ڳالهيون کوڙ هجن جيڪي اوهان سان ڪرون. اها وائي ڏسندا هجو. هي سرتيون اوهين ته وڃو ڙي وڃو لا منهنجو ڙي پيچ پنهل سان هي سرتون اوهين ته وڃو ڙي وڃو لا منهنجو ڙي پيچ پنهل سان. هڪ دفعو ٻيهر ڀليڪار اوهان کي هي واديء مهراڻ جي حسين چينل ۽ مهراڻ ٽي وي سو ان تي سهڻا رنگ هجن پروگرام هجن سومر کان جمعي تائين سڀ اهي مهراڻ هجي وري سنڇر ۽ آتر ته جي اوهان ڏسندا هجو ته هي منهن جيڪي هجن رامو ۽ راڌا اوهان جي خدمت ۾ حاضر هجن وري پوء ڏسو ته رات جو اهو پبلڪ چوائس وري توهان ڏسندا هجو ته جي صاحبو دانش مهدي والله ان کان اوهان ڏسندا هجو معنيٰ اهڙا وري مهراڻ جا راڳي وري ته انهن جي ڏسو ته ڪيڏا نالي وارا راڳي هجن ڪهڙا سهڻا رنگ هجن انداز هجن اهي به سڀ هجن پوء اتي موهن ڀڳت موهن ڀڳت کي اوهان ٻڌو پوء استاد محمد يوسف کي ٻڌو پوء رونا ليلا کي ٻڌو پوء سائين استاد وحيد علي کي ٻڌو استاد محمد يوسف پوء سائين ٻيا ڪهڙا اسان نالا کڻون خانزا منظور علي خان کي، استاد بڙي غلام علي کي، پوء مهناز کي، پوء ميڊم نورجهان کي، هل پوء ته ڪهڙا ڪهڙا، ڪهڙو نانء سڏيانء او ساجن، ڪهڙو نانء سڏيانء، دنيا جا سڀ سهڻا نالا او. پوء پارايائين او ساجن، ڪهڙو نانء سڏيانء. معنيٰ سرمد سنڌي، پوء ته ڏسو ته ڪهڙا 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 ان ۾ اهڙا ڀلا ڀلا راڳي ڏيکارين. هي جيوڻي ٻائي جھڙيون ميرا ٻائيء کي به ياد ڪندا هجن. وڏن کان ٻڌندا آهيون، چئبو آهي ميران ٻائيء جا سائين ڪلام ويهي ٻڌو ته معنيٰ وهه واهه ٿي هجن، ميران ٻائيء کي ٻڌو ته ابا مان چئبو آهي ميران ٻائيء کي پوء مون وري ٻڌو وري پوء ابا چوندا موهن ڀڳت کي ٻڌ مون ذرا ملو موهن ڀڳت ٻڌي ابا هل موهن ڀڳت کي ٻڌو جو سچ پچو ۽ وات تي آڱرون اچي وڃن ته موهن صاحب جي تصوير ڏسو، ان جو قد وزن ڏسو ۽ ان جو وري آلاپ ڏسو. سر تون اوهين ته وڃو ڙي وڃو لا منهنجو ڙي پيچ پنهل. موهن ڀڳت صاحب ائين ڳائيندو هجي جھڙو سسئي وڃي ڏکي هجي ته موهن ان سان گڏيو گڏيو ويندو هجي. موهن ڇا پر آئون چوان سسئي ڏکي هجي، ڀٽائي هينئن ڏسي وري موهن ان جي عڪاسي ڪري. استاد محمد جمن کي ڏسو، وري خانزا منظور علي خان صاحب کي ڏسندا هجو، وري سائڻ عابده پروين کي ٻڌندا هجو. هل اسان وٽ وري اڄڪلهه وري اهڙا گانا ٻڌندا هجن. وري ٽڪ ٽوڪ به وري اهڙا ٺاهيندا هجن. پوء ان راڳ ٻڌڻ سان ڪهڙي اسان جي صحت صحيح ٿيندي هجي، ڪهڙو اسان شعوري طور سگهارا ٿيندا هجون، ڪهڙا اسان چست ٿيندا هجون. اڳي ملهه پهلوان به ڀلا هجن ته ٿو ڏسي وري پوء ماڻهو سوچي سمجهي چوندو هجي ته ملهه ۾ لهڻ کپندو هجي ته کير، مکڻ، پوء بادام اهي سڀ کائڻ کپندا هجن، ورزش ڪرڻي پوندي هجي، ڀڄ ڀڄان ڪرڻي پوندي هجي، تڏهن وڃي هڪڙو ملهه پهلوان ٿيندو هجي، پوء ڀلو استاد ڪرڻ کپندو هجي، پوء انگ اکر، پوء اندري ٻاهري، اکر بهري، پوء اهو سڀ سيکاريندو هجي. اڳي وري مائرون به ائين ڪنديون هجن، ٻالڪ کي لولي ڏينديون هجن، لولي پٽن کي لولي ڏينديون هجن، هاڻي وري موبليل ڏئي ڇڏينديون هجن. ابا تون به ڏسندو هج، تون به خوش ته آئون به خوش. پوء اڳي ٻالڪ روئندا هجن، چوندا ابا روئڻ به جيڪو هجي ٻالڪ کي سيکاريندو هجي. ننڍي هوندي روئندو هجي، وري کلندو هجي ته ماء کي خبر هجي، امڙ کي خبر هجي ته ٻالڪ جو روئڻ ڪهڙو هجي ته کلڻ ڪهڙو هجي. هاڻي ٻالڪ کي موبلائل ڏئي ڇڏجي، وري خسيس ٿورو روئي ته وري کڻ. ۽ وري ائين چوندو، کڻ نه پٽڙا، کڻ مئا، کڻندو هج. آئون ته ڏسي رڳو ٻڌندو هجان ته واهه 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 جا ڪوڏاڻا هجن ها، مڙئي ڏينديون هجو اوهان هنن کي. اسان کي ته صبح جو سوير اٿاريندو، راملا! مون ته جي ڪران بابا، راملا اٿ صبح سان اٿ اسڪول ويندو هج. راملا وڃ ٻڪرون چارائيندو هجي، گاهه ڪرائيندو هجي. اها ٽاري ته وڻ تان لاهيندو هجي. ٽاري لاهڻ لاء وڻ تي چڙهڻو پوندو هجي. وڻ تي چڙهڻ به سکڻ کپندو هجي. هاڻي ڀا ڪهڙو ٻالڪ هجي جيڪو اهو چوندا ٻٻر جي وڻ تي چڙهي ويندو هجي. ڪونه چڙهندو هجي نه. پر ٻٻر جي وڻ تي چڙهي جيڪي ٽاري ڪپيندا هجن ٻڪرين لاء. اسان وٽ ته اڄ ڪلهه ڪمپوٽر ۾ ان ۾ اهو ڏسندو هجان ته جيڪي اسان جون سنڌ جايون هجن اها به وڻ تي چڙهيو ڀا ڪهاڙي تان ويٺي ٽاري لاهيندي چي ٻڪريون کاڌم هين مون کي ڏندي آڱريون مون چيو ادي ڪمال ڪري ڇڏيو هجئي ٻيو واه واه مردن کي مات ڏئي ڇڏيو هجئي ڇا ته اهي ڀريون کڻن ڇا ته اهي هنر ڪن، ڪهڙيون ته لوريون ڏينديون هجن، لوليون ڏينديون هجن. سچ ۾ اڄ اڳي امڙيون پڙهيون لکيون به نه هجن، پر اهڙو پٽيء کي ميٽ ٻيٽ هڻي ڪري صبح جو ٻالڪ کي وهنجاري، سينڌ ڪڍن، تيل سرما ڪري اسڪول موڪلينديون هجن، وري موٽي اچن ته اي منهنجو ٻچو اچي ويو هجي، پڙهي آيو هجي، ڪهڙي به گرمي هجي، پگهر وهي ته پنهنجي رئي سان هيئن ڪري اگهي، وري پيار ڏي. پوء ٻالڪ کي اهڙا پيار ياد رهندا هجن. هاڻي هلو، هلو، هاء ماما، هاء ٽاٽا. هاڻي ٻالڪ صبح جو اٿي ته بس چوندا هجن پر ڪو اسڪول وڃي وري موٽي اچي. گهڻا ٻالڪ ته منجهند جو موٽي اچن پوء ڪپڙو لٽو ڪهڙو به هجي وري شام جو ٻالڪ راند کيڏن وري ٻني ٻاري جو به ڪم ڪن والدين جو هٿ ونڊرائيندا هجن هنر سکندا هجن ڪمپوٽر سکندا هجن. پر اها ڳالهه ته مون کي سچ ته ڏاڍي وڻي. باقي جو حال هجي سو پيس پريان نال هجي اوهان سان هجي. تيل جي ته مون ڳالهه ڪئي هجي، گرميء جي به مون ڳالهه ڪري ڇڏي هجي اوهان سان. باقي وڻج واپار جي جيڪا ڳالهه هجي، اڳي پڙيون لڳنديون هجن، مال جا وڏا واڪ ايندا هجن. هاڻي ته ٻه ٽي ڏينهن چوندا هجن، ابا ٻئي مال جي ڳالهه ٺهي ته هاڻي ته خچرن ۽ گڏهن جو وڏو اگهه هجي، وڏيون پڙيون لڳنديون هجن، اهي به لکن ۾ وڃي پڳيون هجن. هاڻي ته اسان وٽ وڃي اهو حال ٿيو هجي ته جيڪي اسان وٽ مال جون ڳالهه اها ٿيندي ئي نه هجي. هاڻي سڄو ڏينهن ڏسو ته اهڙيون عجيب غريب ڳالهون هجن. ڳوٺن ۾ ڪٿي اسان نه ڏسون ته ڪو راندون ٿين، ڪو ملاکڙا ٿيندا هجن، واه واه جو ڪو ڪوڏي ڪوڏي ٿيندي هجي، جنهن ۾ ٻالڪ به ڏسن سگهارا ٿجن، هاڻي بس سڄو ڏينهن موبليل، پوء اهو وات ۾ گٽڪو، هون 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 هون. هاڻ سائين ڪير ٻڌي ڪير سڻي، سڻائج اها ڳالهه جيڪا ڳالهه وڻندي هجي، هاڻ پوء سڄو ڏينهن نه ٻالڪ هجن چارئي گهر ۾ جيڪو وڏو هجي، او ڌرم ڪو ڪرين ڪو ڪرين. هاڻ ابا جو ائين ڪندا هجو ته پوء اوهان جو اولاد ڇا ڪندو هجي؟ معنيٰ اوهان جو وات صاف هجي، انهن شين کان اوهان پري ٿيندا هجو ته اولاد تي پوء انهي ۾ ڏسو ته ڊاڪٽر ٻڌائي پوء مهراڻ ٽي وي تي اهي ڪارٽون به هلن وري انهي ۾ ڏسو ته سڄو اوهان جو ٻڌائيندا هجن ته ڏاڏو به ٻڌائيندو هجي ته پوء وري اهي به ٻڌائيندا هجن، ڊاٽڪر جي به ڳالهه ڪندا هجن ته ڀا مين پڙي گٽڪي کائڻ سان ڪيڏا نسقان ٿيندا هجن، ان سان فائدو ڪو به نه ٿيندو هجي، نسقان ٿيندو هجي ٻيڻو، اوهان جي زندگي به ڏکي، اوهان جو اولاد به ڏکيو، پوء هڪڙا غربت جا سور، ٻيا تعليم جا سور، ٽيان اهي نشي جا سور. پوء اٽو پورو نه ٿئي، نشو ڪيڏانهن پورو ٿيندو هجي، پوء ان مان ماڻهو ڀٽڪي وڃي، پوء ڪو غلط ڪم ڪري، پوء چوري ڪري، پوء ٻيو ڪري، پوء گهر جو سامان کڻي وڃي، پوء پوء والدين به ڏکيا، پوء ٻيا ڏکيا، سڀ ڏکيا هجن. انهن نسن، پتن، ڪڌن ڪمن کان اصل پري رهندا هجو. سهڻا ڪم ڪري ڏيکاريندا هجو، جنهن سان واه واه ٿيندي. او سڻل جا سينگار واه واه دل کي وڻن ٿا. او دل کي وڻن ٿا، ڏاڍا ٺهن ٿا. او دل کي وڻن ٿا، ڏاڍا ٺهن ٿا. سڻل جا سينگار. سڻل جي سينگار سان گڏوگڏ مهراڻ ٽي وي انٽرٽينمينٽ تي يوٽيوب چينل هجي. مهراڻ ٽي وي انٽرٽينمينٽ يوٽيوب تي چينل هجي اوهان ان کي سبسڪرائب ڪندا هجو او بيل ايڪن وڄائي ڇڏيندا هجو ان سان گڏو گڏ شيئر ڪري ڇڏيندا هجو ڪمينٽ ڪري ڇڏيندا هجو ڪيترا ئي رنگ هجن ڪيترا ئي جيڪي هجن پروگرام هجن اتي وڃي اوهان ڏسندا هجو فيس بڪ تي پيج هجي مهراڻ ٽي وي انٽرٽينمينٽ اوهان اتي ويندا هجو اتي به واهه جا رنگ هجن سچ پڇو اتي اوهان رنگ ڏسندا به هجو پسند به ڪندا هجو ۽ انهن رنگن کي شيئر به ڪري ڇڏيندا هجو ته اسان کي ڏاڍي خوشي ٿيندي هجي ۽ مهراڻ ٽي وي جي پوري سٿ کي به خوشي ٿيندي هجي، اهي سڀ اوهان کي ساراهيندا به هجن ۽ چوندا هجن ته اهو ابا رام لا انهن کي مبارڪون ڏيندو هجي يا سلام چوندو هجي. اسان جا اهي جيڪي ڪمپيوٽرن تي دوست ويهن، جيڪي دوربينين تي ويهن، اهي چون سائين راما سائين انهن کي اسان جا ڳوٺاڻن کي، شهر واسين کي، ڏيهه ۾ پرڏيهه ۾ هجن، انهن سڀن کي اسان جا به سلام هجن. مون چيو ڀاء مون سميت اوهان سڀني جا ساري ساري سلام ڏيندو هجان ته اهي سڀ ڪم اوهان ڪري ڇڏيندا هجو. پوء اوهان گهر ۾ ويهي رنگ ڏسندا هجو. ڪيترائي رنگ هجن جيڪي مهراڻ ٽي وي جا اوهان پسند به ڪندا هجو. هاڻي وري اوهان کي وٺي هلندو هجان هڪڙي سهڻي گيت ڏانهن اوهان کي وٺي هلندو هجان. ان گيت کي اوهان ڏسندا هجو. ان کان پوء وري واپس ايندو هجان ته اڃا سهڻا رنگ هجن. اڃا مون کي پنهنجي مٿي ۾ به سور وجهڻو هجي، سو اهو سور مٿي ۾ ڪيئن پوندو هجي، اهو اوهان ضرور ڏسندا هجو، پر ايستائين اوهان هي گيت ڏسي توهان پاڻ کي خوش ڪندا هجو ته پوء وري اها ڪچهري اوهان سان ضرور ڪندو هجان. راما! او مون ساريندي سڄڻن کي ڀلوڙ ميان مون ساريندي سڄڻن کي. وري ڪنهن کي ساريندو هجين. صبح سان لڳي. معنيٰ صرف جيڪو هجي ٻه منٽ ڪيڏانهن ماڻهو ويندو هجي ته معنيٰ توکي اهڙي ته سڪ لڳندي هجي جو ساريندو هجين وري پوء ڪلام ڳائيندو هجين. ٻه منٽ لڳا هجن مون کي ٻه منٽ لڳا هجن اهڙو ته تنهنجون جهونگارون اچن ته ست پاڙا ٻڌندا هجن. ماڻهوء کي جيڪو نڀاڳ کڙيء ۾ هجي پر توکي مٿي ۾ هجئي. نه نه نڀاڳ جي ڪهڙي هن ۾ ڳالهه هجي ڪهڙو نڀاڳ ڪرو هجي توکي ماني نه ملي هجي توکي چانهه نه ملي هجي توکي وڳو استري ڪري نه ڏنو هجي تنهنجو پٽڪو نه ڌوتو هجي مون کي ٻڌائيندو هجي ڪهڙو نڀاڳ ڪيو هجي مون. هڪڙو نڀاڳ هجي ٻي هجي نڀاڳ جي پڇڙي اها هجي تون. ها نڀاڳ جي پڇڙي آئون هجان باقي سڄو سارو نڀاڳ جيڪو هجي اهو تون پاڻ هجين. اسان ته کڻي اهو نڀاڳ هنيو هجي مٿي ۾ اهو ته مان مڃيندو هجان. مٿي ۾ ته مون کي تون لڳو هجين. اڳي سادي کان اڳي ته راڌل جا ڀاڳ هجن ڀاڳ. سادي کان پهريان مان هن وٽ ريل ڀرائي وٺي آيو هجان ته معنيٰ منٿون ڪيون هجن. اهو ڪهڙو هجي تاريخ جو وڏو بادشاهه جيڪو هيو خيرپور وارو مير علي نواز مير جيڪو هجي ان وانگي مان ريل ڀرائي کڻي ويو هجان ته مان راڌلي وٺي ايندو هجان. ريل ڇا ڀرائي آيو هجين ڍڳي گاڏون ته پوء اهي چنگچيون، پوء اهي موٽر سائيڪلون، پوء اهي ڦٽا، سڄو راڄ گڏ ڪرو هجئي. باپو مون کي اها راڌل ڏيندو هجي، نه ته زهر کائيندو هجان. اهو وقت توکي وسري ويو هجي. ان وقت اهي ڦٽا اهي ڪو نه هجن، ان وقت اها ففٽي موٽر سائيڪل هجي. نه نه ڦٽو هجي ڪنهن ڪنهن وٽ جيڪو آسودو هجي. آسودو هجي. ها. ان وقت. اصل اهڙي جڳ جي شادي نه ٿي هجي جو ڦٽا به نه هجن. موٽر سائيڪل به نه هجن، گڏهه گاڏي نه هجي، ڍڳي گاڏي، ڍڳي گاڏي، ڍڳي گاڏيون. هر ماڻهو وٽ نه اها مون وٽ نه هجي، مون وٽ هو. آسودي ماڻهوء وٽ هجن، آسودي وٽ. سو ماڻهو هر سو. هينئر نڀاڳا تو وٽ ته هينئر به اها ڳٽ ڳٽ واري نه هجي. بس تون جو هجين ته پوء هاڻي باقي ڪهڙو ماڻهو. نه نه منهنجي ڪهڙي توکي ضرورت هجي. پوء. مان هجان ته توکي ڳٽ ڳٽ جي ضرورت نه هجي. ٻيو نه ته ڇا. ۽ باقي تون پاڻ کي ڏٺو هجي. سڄو سارو ڏاند هتي بيٺو هجي، وڃي ڪنهن گاڏي ۾ جوٽبو هجي ته ڪنهن ڪم جو ٿيندو هجي، ڪو مزور ڪم ڪري ڪو ساهه پٽيندا هجن، واندو ئي واندو بيٺو هجي، ويندو هجي رڳو وزن وڌائيندو. هاڻي گهر ۾ بيٺو هجان، هاڻي گهر جي چوڪيداري به مان ڪران، گهر جو ڪم ڪران، تون صبح سان وات کڻي وڃي ويهي پاڙي ۾ رهندي هجي، وات هڻي وات ٿڪائي پيو وات اچي ڪونه بس. هنيو هجي، وات ڪونه هنيو هجي، ڪم سان وئي هجان. اها رلي مون کي پوري ڪرڻي هجي، رلي سبڻي هجي، تڏهن سرتين کي ويهاري مون چيو هجي ٽوپو هن، ٽوپو هن، ٽوپو هن، مڙئي رلي پوري ڪندي. اهو پوء ٺاهيندي، پهريان ان ۾ ستارون ٻتارون هڻي سهڻو ڪري ٺاهيندي. ڀلا چلو مان گهر ئي سنڀاليندو هجان، هن کي ستارون ٻتارون نه نه هڻي پوء گل ٻل هڻندي هجي. ٺاهيندي هجان نه، پنهنجي ڀاء جي شادي لاء ٺاهيندي هجان، راڻي جي شادي ڪرائيندي هجان نه. ڳوليندي هجان ڪا مومل، ڪا راڻي، ڪا ڪنوار، ڪا شهزادي، لڀندي نه هجي جهڙو منهنجو ڀاء پاڻ هجي نه مور شهزادو، اهڙي مور ڳوليندي هاڻي ان لاء هجان. ڳولڻيون پونديون هجن، هي ٺهيو ٺڪيو ويٺو هجي ماڻهو، هن لاء ڪهڙو مسئلو هجي. تنهنجي لاء منهنجو ڀاء راڻي جو ڇا منع هجي، اڙي ان لاء جناني ڳوليندي هجان، باقي تو تنبوري کي ڇا ڪندو هجي. زماني مان جنانيون ويون هجن، هاڻي ان لاء ڳولڻيون پونديون هجن. ڳولڻي پوندي هجي نه، جهڙو ڀاء هجي مور، امڻڪ ماڻڪ موتيء جو داڻو، گلن جي جيڪو هجي باغ باغيچو، انهن جي لاء وري جيڪو هجي نه ڪنوار به اهڙي ملندي هجي نه. مالڪ سائين هن جھڙي کان مٿي ۾ ٺوڪين، اهڙي ٺوڪين جو هن کي گهر ۾ ڏينهن جا تارا ڏيکاريندي هجي يا ڪڏهن به وڃي ته اکين تي کڻندي هجيس باقي هيئن ڪري هن کي ڏيکاريندي هجي اهڙي توکي مالڪ ڪهڙو سائين. مون تارو ڏيکاريو هجي، ڏينهن جو ڏيکاريو هجي، رات جو ڏيکاريو هجي، صبح جو ڏيکاريو هجي، شام جو ڏيکاريو هجي، ڪهڙو تو تارو ڏٺو هجي؟ ها؟ اهڙي ڪا ملندو جو پور تان سڀني کي مٿي تي کڻي ڇڏي تائين اڙي پنهنجي ڀاء جي لاء اهڙي ته مومل راڻي ڳوليندي هجان نه. تو جھڙي. ته ڏسندو هجين رڳو. تو جھڙي. هيئن وات ۾ توکي ائين آڱريون نئين ٿيون هجن نه، هي سڄو رومال وات ۾ وجهي گگڙندي هجئي. هل هل راڻا تنهنجا ڀاڳ اهڙي مومل راڻي توکي ملي هجي شهزادي. مان به چوندو آهيان، هي هي ڀلا توهان جا ڀاڳ ڀلا منهنجي ڀاڳ کي ڪهڙي به پڇڙي هنئي هجيو توهان. نه پوء تنهنجي ڀاڳ کي ڇا ٿيو مان وري هجي؟ پوء مان هيئن هي وات ۾ آڱريون تڏهن اچيو وڃن جڏهن توهان کي هيئن قطار ۾ ڏسان هوء چوي ڪنهن مان ڪنهن به گهر ۾ توهان ڪنهن به ٻير منهنجو نالو کنيو هجي راڌلي جا ڏند نه ڀڃندي هجان يا راڌلي جو مٿو نه ڀڃندي هجان يا هڪ گهر مان ڳالهه ڪونه ڪڍندي. ٻڌندو هجي ٻڌندو هجي راڌليء جو اڃا ڪير ڄائو ئي نه هجي جيڪو ڏند ڀڃندو هجي. راڌلي پاڻ جيڪا هجي نه، ڄنڊا پٽي گلولي نه بڻائيندي هجي ڪه مون کي به ڪٿ ڪر نه مڃيندو هجي، باقي هي ڏند نه ڀيڙيندو هجي. ها. ڳولي ڳوليندي هجي ته اهڙي لڳندي هجيو مٿي ۾ اهڙي ڳوليندي هجي پوء گهر ۾ لوٽي رکڻ جي به ضرورت نه هجيو. ڪو ڪپو ڪو پاڻيء جو ڪو دلو مٽ به نه رکندي هجي ته متان کڻي اها ٺوڪيندي هجي مٿي ۾. نه نه. ها ٻڪ ۾ پاڻي اهڙي پيئندي هجو. اهڙي ڪونه ڳوليندي هجان. پوء؟ اهڙي هجي ته زبان نه هجيس. ها. زبان نه هجيس. گونگي هجي. گونگي؟ پوء؟ اڙي گونگي جو ڇا ڪندي هجان؟ پٽيا هڪڙو ڀاء جي لاء ملندي نه هجي وري مٿان ان کي گونگي ڏيندو هجين. اهڙو منهنجو ڀاء هجي آڍل مکيل شهزادو، منهنجي ڀاء جي بيهڪ ڏٺي هجئي، ڇا هجي؟ اهو توکان پوء ڄائو هجي نه؟ ها؟ اهو توکان پوء ڄائو هجي نه؟ اڳي اڳي نڀاڳا اڳي. معنيٰ اهو اهڙو ستڙو ڄائو هجي مٿان وري هيء ڄائي هجي. هل سائين ڪمال ٿيو يار. ڀاڳن ڀري هجي، ڀاڳن ڀري راڌل. اهڙو منهنجو ڀاء ٿڌورو هجي جو اهڙي ڀاڳن ڀري پٺان هيئن لڳي آئي هجي. ها سائين ڇٽيهن تي 37. باقي تو وانگر نڀاڳا ڄائو هجي ته انهي کان پوء ته مان ڀئي اصل جيڪو هجي نه ڪڪڙ جو ٻچو نه نڪتو هجي. اهڙو ته هجي. هاء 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 واه واه پوء ڀاء اگهيل سگهيل. پوء توکان پوء به وري ڪوئي ڄائو هجي ڀاء نه نه مون کان پوء ڪير ڄمندو هجي. ڀاء توارو اڪيلو. اڃا وت هلندو هيء پاڻ ڪجائو کنيو وتندي هجي هو هلندو هجي. آلو آلو نه ڪندو هجي منهنجي ڀاء جون آلو نه ڪندو هجي. اهڙي سدوري هجي ان جي آلو ٽنگ نه به ڪندو ويچاري جي هجي. صحيح نه ڪئي هجي اهڙي سدوري هجي. اهو ته مالڪ جي ڳالهه هجي. مالڪ جي ڳالهه هجي. عيب به مالڪ ڏيندو هجي. عيب نه هجي. پوء ڇا هجي؟ او غريب جي ٽنگ کي اڍيو نه هجي اهو اتي ئي قابو ٿي وئي هجي. ائين نه هجي. اهو جيڪو هجي مالڪ جو جوڙيل جهان هجي. ستڙو هجي. مالڪ جو جوڙيل جهان هجي. ڪنهن جي ڪا اهو جيڪو هجي ٻانهن سولي نه هجي، ڪنهن جي ٽنگ سولي نه هجي، ڪو زبان ۾ نه اهو هجي. الڳ هجي. اهو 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 مالڪ جو ڏيڻ هجي باقي هجي سهڻو. شهزادو. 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 ها سائين شهزادن ۾ ڀينگ پئي هجي ها سائين. منهنجي ڀاء جو نڪ ته ڏسندو هجي نه. ڏسڻ جهڙو ئي نه هجي. سڌو ئي سڌو اهڙو هيئن آڍل هجي نڪ تون پاڻ کي ڏسندو هجي ها. ٿورو آڍيندي هجيس ڀلا. سڄو اهڙو جيڪو ڀتو ديڳڙو هجي نه اهڙو نڪ تي هيئن ٺهيو پيو هجي. آڍيندي هجيس نڪ کي سڌو ڪندي هجيس. توکي رڳو آڍيندي هجي سڌو ڪندي هجي. ماڻهي سڌو نه ڪيو هجي اڙي راڌل ڪهڙو توکي سڌو ٿو ڪندي هجي مون کي. تون ڪر جناني هج پوء ها ڇا ها نه نه ڪران. مرد آنڍيل مکيل ملندو هجي يا ان کي جناني آنڍيندي هجي. ها مرد اي کي اي اي ڳالهيون نه ڪندو هجي. جنانيون چونديون هجن مون پنهنجي مرد کي ٺاهيو هجي ٺاهيو اهڙو. توکي وري راڌل ڇا ٺاهيندي هجي. ان ڳنڍ کي هاڻ ڇا ٺاهيندي هجي. جنانيون چونديون هجن. نڀاڳ جو ڪو عجبو ئي نه ورندو هجي. خبر ئي نه پوندي هجي خبر ئي نه پوندي هجي هڏو ڪٿي هجي گوشت ڪٿي هجي سڄو جهڙو هيئن مچو پيو هجي. سنڌڙي انب جهڙو هجي. ککرن کاڌو هجي. سنڌڙي انب هجي سنڌڙي انب جهڙو لڳو پيو هجي انڌڙي. ها سنڌڙي. پوء. اهو جيڪو پنجاب مان انب ايندو هجي نه ٿلهي کل وارو ان کي ڪهڙو انب چوندا هجن ههڙو ههڙو هجي جيڪو وڻي ئي نه ڪنهن کي اهڙو هجي اهڙو سڄو سنڌڙي انب هجي. او ويٺي رات روئان. رڳو ٻاڪاريندو هجي سڄو ڏينهن ٻاڪاريندو هجي. او سڄڻن جا ساريو سانگ. وري ڪنهن جا سانگ ساريندو هجي. هاڻي وري چئون ته ڪو سانگ ساريندا هجون، ڪا ڳالهه ڪندا هجون، ڪو ڪلام ٻڌندا هجون. ها ڪلام مون کي وري اهو هجي ته سانگ وري الائي ڪنهن جا ساريندو هجي هينئر. ڀلا پوء توکي ڪهڙو وئي ڪو مند ۾ وري هاڻ سانگ ساريندو هجي. معنيٰ ڪو ڀاڳ کي ڇو لتون هڻندي هجي، ڪو شل ڪو هن جي هن جي گوگڙوء جي يا کوکڙي وات ۾ پوندي هجي. او هوڏي ڪمري ۾ ويندو هجي لڦ ڇزاد ڪندو هجي. او سونگڙي. ڪاڪڙي ۾ ڦاٿو هجي نڪرندو ئي نه هجي اهو ڪيئن ڪڍندي هجان. سونگڙي ڪا وات ۾ پوندي هجي. سونگڙي پوندي هجي. اهو ڪو وات ۾ وجهي ڇڏيندو ۽ هجي. توکي وري کٽ جي ايس سڄي وات ۾ پوندي هجي نڀاڳا ڪو چپ ڪندو هجي رڳو منهنجي ڀاء جي اها جيڪا آل ڪندو هجي نه انهي ۾ مون کي نه وڻندو هجي. سڄڻن جا هونء ڀلو هجان. سهڻن جي لاء ڪو اهڙو ماڻهو ڳالهائيندو هجي. هونء ته سهڻا هجون نه پوء چوندي ڪيئن هجي. اڙي تنهنجي ڳالهه ڪير ڪندو هجي. اڙي پنهنجي ڀاء جي ڳالهه ڪران تون ڦيرائي گيرائي پنهنجي ڳالهه. هي اڃا سهڻو هجي. سونهن ختم ٿي وئي هجي هاڻي هتي بچي. ها سي ڀاڻي هو شهزادو چارلس صاحب اڳ ئي ويو هجي هن کي پڪ هجي ته پوء نالو ڏسندو هجي ته راڻو راڻو باگڙي. ها سي ها. ۽ وري جو جيڪو هجي هلي گهمي ته جهڙو نوٽن تي پير ڏيندو هجي منهنجو ڀاء هجي لاٽون. ها سي لاٽون لاٽون صحيح چوندي هجي پيو ڦرندو هجي. سنهي چونب وارو لاٽون هجي. صحيح هجي او سڄڻن جا ساريو سانگ. اڙي ڪنهن جا سانگ سارين اهو مون کي ٻڌائيندو هجي. آئون ويٺي روز روئان. روئنديون نياڻيون هجن تون روئيندو هجين. ماروئڙن جا ساريو سانگ. پوء هوڏي ڪنڊ ۾ روئيندي هجي. هو هو اباڻن مون کي جهڙو پرڻائي هيڏي ڏئي ڇڏيو هجي هاڻي ويٺو سانگ ساريندو هجي. ها اها نياڻي هجي هاء هي راڌل جيڪو هجي اها مرد هجي هاڻي هي نياڻي مون کي پرڻائي ڏني هجي نه هاڻي اها نياڻي هتي ساريندي هجي سانگ ماروئڙن جا. هي ويچارو مرد هاڻي زندگيء ڀر هن جي معنيٰ ور چڙهي هجي هاڻي هن جي جيڪا زندگي ويچاري جي گذرندي هجي ڇا ڪندا. ڏاڍي ڏکي. لکي جو ليکو هجي ابا. ڏاڍي تنهنجي زندگي ڏکي گذرندي هجي. بس ڇا ڪندا. اهڙو لڳو پيو هجي اڃا تنهنجي زندگي ڏکي گذرندي هجي. او اباڻن جا ٿر سانگ او ويٺو روز روئان. هلي وري ويٺو ان ۾ ٿيو هجي اهو ڪنهن ڳنڍو هجي. مان جيڪو ويٺو هجان نه مان. پنهنجو پاڻ ڳنڍي سڏيندو هجي. بابا ساڻي تان جيڪو آهي نه اهو ڪلام تان ٻڌندا هجو با. هاء هاء ڪلام اوهان ٻڌندا هجو با اسان جو ته پوء اهو هي جن ڇڏي ڀوت ڇڏي يا جنڙي اسان کي نه ها ڇڏي جنڙي سائين. ٻلڙي نه هجان سو اوهان اهو ڪلام ٻڌندا هجو سو هن کي وري جيڪو هجي ٿوري ڌمال ملندي هجي تان ڪلام ٻڌو ان کان پوء واپس ايندا هجو هلندو هجي ته ڌمال ڏيندي هجي. رامو! جني سک ناهه ڪو چارڻ سي چئجن، جني سک ناهه ڪو چارڻ سي چئجن، رڃ راهه پڇن ڪلهن مٿي ڪينرا. هاء هاء ويٺي جني وٽ ڏکندو ڏور ٿئين، ويٺي جني وٽ ڏکندو ڏور ٿئين، تون تن تني سين ڪٽ اوڏا اڏي پکڙا. هاء هاء اهڙو بيت هجي، حسين بيت هجي، سچ پڇو ڀٽائي سائين جو آئون دل چوي ته ڏينهن ۾ وري وري پڙهان. ويٺي جني وٽ ڏکندو ڏور ٿئين. معنيٰ جتي اوهان ويٺا هجو نه، جتي اوهان زندگي ۾ ڏاڍا ڏکيا ٿيا هجو، هاڻي اتي اوهان هنر سکو، اوهان ڪچهري ڪا اهڙي ڪرو جنهن مان اوهان کي حوصلو ملي ۽ جتي اوهان پنهنجي انا جو درگذر ڪندا هجو، جتي اوهان کي ڳالهه سمجهه ۾ اچي ته هتي ڪرڻ ڇا کپندو هجي، اوهان ڪا مهارت حاصل ڪندا هجو، اها ڪنهن استاد کان، ڪنهن ڏاهي کان، ڪنهن انجنيئر کان، ڪن کان سکندا هجو ته پوء ڇا هجي ته ويٺي جني وٽ ڏکندو ڏور ٿئين، تون تن تني سين ڪٽ، اوڏا اڏي پکڙا. معنيٰ پوء اتي ويٺو هج، سک، ڏاهو ٿيندو هج. هاء! پوء وري ڀٽائي سائين چئي ته ماهر ٿي مرو، مرحوم ٿي نه مرندا هجو، ماهر ٿي مرندا هجو. معنيٰ ماهر ڪيئن؟ هاء! پوء اسان وٽ دودي سومري جي به ڀٽائي سائين ڳالهه ڪري، هل! پوء ته مورڙي ميربر جيڪو هجي، اهو سگهه ته ان ۾ نه هجي، پر پنهنجي ڀائرن لاء رڇ هڻي، پوء اهو ڏسو ته ڪيئن ماگر مڇ کي هنيو هجيس. پوء ماهر ٿي مرو. مورڙي جي ڳالهه به ڀٽائي سائين ائين ڪري جو وڃي ٿيا هجن. خير! وري سر سامونڊيء ۾ ڏسو ته محبت جي ڳالهه ڪري ته ڀٽائي واهه جي ڳالهه ڪري. جي وري سر سهڻيء ۾ اوهان ڏسندا هجو ته اوهان ڏسو ته درياهه کي به جيڪو هجي، اسان درياهه لاء دعائون ڪيون، ڀٽائي سائين به پلي جي روپ ۾ درياهه جي ڳالهه ڪري، وري جڏهن سهڻيء جي اچي ته درياهه کي پارا تاريندا. معنيٰ ڏسو ته سانوڻ گهڙي سڀ ڪا، هيء سرهي سياري. معنيٰ هينئر سانوڻ هجي، اسين چئون ته مينهن پوي، درياهه ڀريل هجي، ماڻهو وهنجندو هجي، جيئن ماڻهو تلاون تي انهن تي وڃن، سوچين به ڪونه، نسقان ٿي وڃي، ڪيترائي ماڻهو ٻڏي وڃن، نسقان ڪن، اهو هيء مند هجي. انهيء کي ڀٽائي سائين رکيو هجي ته هينئر ته سڀ ڪو چوندو هجي ته کليو پاڻي هجي، درياهه جهڙو هجي، ٻيڙين ۾ هجون، سانوڻ گهڙي سڀ ڪا، پر هيء سرهي سياري، سياري ۾ ابا ڪير پاڻي ۾ لهندو هجي؟ ڪير پاڻيء ۾ سياري ۾ لهندو هجي، اتي سهڻي لهي پوندي هجي. ڪچي گهڙي تي الهه تهار ڪري وجهندي هجي، پوء اتي ڀٽائي ان جي ڪهڙي ڳالهه ڪري. وري جي ليلا کان غلطي ٿي وئي هجي ته اتي وري ڇا چئي ڀٽائي سائين، جي ليلائي نه لهين تان پڻ ليلائج، آسر م لاهج، سڄڻ ٻاجهيندڙ گهڻو. ته جيڪي ڏاها ماڻهو هجن، ڀلا ماڻهو هجن، جيڪي اوهان جي زندگيء ۾ ڪردار ادا ڪندا هجن، جن کان سواء اوهان جي نه سري، معنيٰ جيڪي واقعي ڪمال هجن، اهي اوهان کان پري هجن، اهي اوهان کان وڇڙي وڃن، انهن کي وري وري پرچائيندا هجو. ڀٽائي سائين چيو نه، پاڻ وڃي پرچائي متان رٺو ئي نه رهجي وڃي. معنيٰ جيڪي ڏاها هجن، جن وٽ اوهان کي وڃڻ کپندو هجي، انهن وٽ اوهان ويندا هجو، انهن کي پرچائيندا هجو. باقي جيڪي انگ اکر ۾ معنيٰ ڳڻپ ۾ هجن، جن سان اوهان ويهي اوهان جي دل نه ٺري، اوهان ڪجهه سکو نه، اوهان جو وقت پاس نه ٿيندو هجي، انهن مان جان ڇڏائيندا هجو. معنيٰ ان کان پوء هيکلا ڀلا هجو، پنهنجي ذهن سان، پنهنجو پاڻ سان وڙهندا هجو، پنهنجي اندر سان جهيڙو ڪندا هجو ته سڀاڻي جي لاء پاڻ کي ڪيئن مضبوط ٺاهڻو هجي، ڏکي رستي تي به ڪيئن هلجي، پوء سوکيء تي به هجي. سوکيء ڀائي سڀ ڪو، اوکيء تون هين تون، مولا مٿان مون، ٻڙو ملاح ٻاجهه جو. ڀٽائي سائين. پوء اوکيء جڏهن سسئي وري با پنڌ تي هلي، ههڙيون گرميون هجن، اوکا جبل هجن، ڪنڊا هجن، پٿر هجن، پوء سدائتي سڀڪا بک نه باسي ڪا، سدائتي سڀڪا بک نه باسي ڪا، جيهي تيهي ذات جي جنبس ناهي جاء، مون سين هلي سا جا جيء مٺو ئي نه ڪري. ابا ڏکي وقت ۾ پاڻ کي ئي لوچڻو هجي، پاڻ کي اڳتي هلڻو هجي، اولاد کي کڻي هلڻو هجي، پوء اجهو نه هجي ته به اوهان جهري پوندا هجو، جي لولو کائڻ لاء نه هجي ته به اوهان جهري پوندا هجو، ڏکيا ٿيندا هجو، ان ڪري هلڻو پاڻ کي هجي، پوء ٻئي جو آسرو نه ڪندا هجو، پنهنجي ٻاريندا هجو، پنهنجي ڪندا هجو، ان سان ئي وڃي ٿيندو هجي. پوء ڀٽائي سائين جي سائين ڪهڙي ڳالهه ڪندا هجون، سسئي هجي يا سهڻي هجي يا ماروئي جي حب الوطنيء جي ڳالهه ڪندا هجون ته ڪيڏي نه پنهنجي وطن سان محبت هجي، پنهنجن سان. سو هاڻي وري اوهان جي لاء هڪڙو اهڙو ئي سهڻو رنگ هجي، اهو رنگ اوهان کي ڏيکاريندا هجون، گيت اوهان اهو ڏسندا هجو ته اڄ چوان ته اوهان کي سرمد سنڌيء جو گيت هجي، واهه جو گيت هجي، ان کي اوهان ڏسندا هجو، ان کان پوء واپس اچان ته اڃا اها جيڪا گهر ۾ ٽيون ٽيون ميون ميون ٿئي اها به ضرور اوهان کي ڏيکاريون. راما! اڄ پڻ اکڙين سڄڻ پنهنجا ساريا. اڄ پڻ اکڙين سڄڻ پنهنجا ساريا، ڳوڙهن جون ڳلن تان بوندون بس نه ڪن، سندي سڪ پرين لوڪ ڏٺي نه لهي. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان پروگرام رامون. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي، نمسڪار هجي. سال هميسان جت رهندا هجو، خوش ۽ سلامت رهندا هجو، هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي، جتي جتي به توهان اسان کي ڏسندا هجو، پوء لاڙ هجي، اتر هجي، ڪاڇو هجي، اديون، ڀينرون، ڀائر، يا ننڍڙا ٻالڪڙا جيڪي به اسان کي ڏسندا هجو، سال هميسان جڙيا رهندا هجو، خوش رهندا هجو. ڪاڇو ڏٺو هجي جو وري چوندي هجي ڪاڇي وارا سڀ ٺيڪ هجو. ڪاڇو ڏٺو هجئي؟ ها ها ڇو نه ڏٺو هجي ڪاڇي ۾ ته منهنجا ويٺا هجن. ڪير؟ منهنجا مٽ مائٽ. وڃي ڪاڇو هٿ پوء ڪيو هجن. باقي ڇا هجي؟ اتي به. ڪاڇي ۾ ويٺا هجن، جوهي ۾ ويٺا هجن، پوء مٽارن ۾ ويٺا هجن، پوء سڪرنڊ ۾ ويٺا هجن، هي ته پنهنجي برادري سڄي هجي، درياهه جي پاسي ويٺا هجن، سڄي برادري اسان جي پنهنجي سڄي ملڪ ۾ پکوڙي پئي هجي. پوء ويچاري ڪاڇي وارن جو ڪهڙو حال ٿيندو هجي جي هي اتي ويٺا هجن ته. ڇا ٿيندو هجي؟ انهن جو ڪهڙو حال ٿيندو هجي ڪاڇي وارن جو هڪڙا اهي مارو ماڻهو هجن. ها اهو ته هجي پر مالڪ سائينء جنهن کي پوء جتي هنن رکو. جي ڪري ڪهڙو هنن جو حال ٿيندو هجي تنهنجي مائٽن جي ڪري. ها منهنجي اهو ڇا؟ ڳالهه کي سمجهين ڪونه وري هل نه مون وري سمجهيو هجي ته گرمي لڳي پئي هجي سو ڪاڇي وارن جو ڪهڙو حال ٿيو هجي معنيٰ منهنجا مائٽ اهڙا ڏکا هجن جو ڪاڇي وارن جو ڇا ٿيو هجي. ويچارا ڪاڇي وارا ڪاٺ ۾ هجن ويچارا. نه ڇو ڪاٺ ۾ هجن رڳو منهنجي برادري هجي تنهنجا به ته سوٽ پوء مٿان ته پوء ماٿون پوء تنهنجو به ويٺو هجن رڳو ڪو راڌل جو راڄ نه هجي تنهنجو به هجي پنهنجي پاڻ کي ته اهڙو سمجهي صابرين صفا ڳالهائي نه. اهو ٿو اهو ڇا جي ڪري ڳالهه سمجهين پهريان. ڇا جي ڪري؟ هو چون معنيٰ هي ڪاڇي ۾ ويٺا هجن وري جي اتي ڏسون ته راموء سان به ساڳيو حال هجي جھڙو هيڏي حال تهڙو هيڏانهن حال هجي اسان جي زندگيء ۾ معنيٰ اهڙا ڏکيا ٿيا هجون. ڏاڍو تون ڏکو ٿيو هجين. هو ويچارا. اهي ڇو ٿيندا هجن ڏکا. ته هيڏانهن راموء جو اهو حال هوڏي اسان جو اهو حال معنيٰ هي ته اسان کي. نه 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 حال ڪنهن جو به خراب نه هجي. لڇڻ پنهنجا ماڻهو جا سولا هجن نه پوء حال ڪنهن جو به خراب نه هجي. ها. هنن جا ويچارا هنن کي پير ڪڏهن ڪونه ڌوتا هجن يا هنن کي ڪپڙي لٽي پائڻ جي خبر نه هجي يا دنيا ۾ هلا چلا نه هجن يا دنيا نه ڏٺي هجن هاڻي هيء وري چئي ته انهن جا حال ڪهڙا. اڳي ائين هجي اڳي اڳي ائين هجي ڪه ماڻهو کي ڪنهن شيء جي خبر نه هجي هاڻ سائين اسان جو جيڪو برادري هجي نه بابا برادر ڪونه اڙي مان پنهنجي برادري جي ڳالهه ڪيان ڳڙ ڳڙ هرو ڀرو جيڪو هجي نه مغز نه کائيندو هجي. اڳي مغز کائيندي هجي، هاڻي ته ڳالهه به نه سمجهندي نه نه هجي. ڳالهه کي سمجهندي هجان پر آئون پنهنجي برادري جي ڳالهه ڪندي هجان نه. انهن کان سمجهه ته سڀ ڪجهه هنن ماروئڙن جو ڪهڙو حال ٿيو هجي، انهن کي ڪيئن ڳالهه ڪاڇي وارن کي ڪيئن ڳالهه سمجهه ۾ نه ڪونه ايندي. ڇا جي ڳالهه سمجهه ۾ نه ايندي هجي. ته معنيٰ هي هي چپڙيون مٿي ۾ لڳيون هجن، اسان جي زندگي ڪيئن بسر ٿئي، وري هتان چپڙي هتي وئي هجي، وري اها اتي وئي اڙي هجي. اهي ماروئڙا، اهي سانگيئڙا، اهي جيڪي اسان جا جهانگيئڙا هجن نه، اهي ته اسان کي ڏسن، اهي ته اسان کي محبت ڏين، قرب ڏين، باقي وري ڇا چوندا هجن. هل هاڻي هليو هجي ابوٿ بنڊي کڻي هاڻ آء. ڪاڇي وارن کي ٻڌائيندو هجان ته انهن کي ڪهڙي خبر هيء چوندي هجي راڌلي. هاڻي توکي ايڏو ڀاڙو ڪرايو هجي، هاڻ مڙس هليو هجي ڪاڇي ۾ اها ڳالهه ڦهلائڻ. ڪاڇي نه ويندو. واهه ڙي واهه. پوء ڪاڇي نه ويندو پوء هجان. باقي ڇا ڪندو هجين؟ وڻ تي چڙهي هتان ٻڌائيندو هجان. چوندو. هلي وڻ تي چڙهي هاڻي هن جو. واڪو ڪندو هجين. پوء تنهنجو آواز اهو ٻڌندا هجن. اڙي مٽارن تائين به آواز نه ويندو هجئي. شام جي پهر ۾ پري آواز ويندو نه نه ڪونه ويندو هجي اهو وقت ئي ويو هجئي هاڻي. هاڻي اهو وقت ئي نه هجئي. مون کي ڀٽائي چيو ته تون واڪا ڪندو وتندو هجين. ووء ووء واڪا ته ڪندو هر ڪو وتندو. ڪري. ووء ووء ڪندو وتندو اهو هجين. ته ڪرڻ کپندو هجي. باقي سمجهڻ اڳيان وس هجي. هر ڪنهن جو پنهنجو. ها سي ها تون جو تون سمجهي وئي هجين. باقي هاڻ هروڀرو تون جيڪو هجي وڻ تي چڙهي صبح صبح جو نڀاڳا جو آنڊرا نه ڦسي پوندا هجن اهڙو واڪو نه ڪندو هجين. وڻ تي چڙهي ايڏو زور سان واڪو ڪرين جو ڪاڇو ٻڌي. پوء اسان جو آواز ڪاڇي تائين ته وڃڻ اڙي کپندو اڙي هجي. تنهنجو آواز ڪوئل جهڙو هجي. پوء اڙي واهه. اسان جو آواز هتان وڻ تان هوند ڪاڇو تائين وڃڻ کپندو هجي. نه باقي ها اڏامندو هجين. تو ۾ اهو جادو به هجي نه. اڏام هاڻي ڪهڙو اهو اڏامندو هجي. اسان جو آواز ائين پکين وانگي ويندو هجي. واهه جو تنهنجو آواز پکين جهڙو هجي. ڪهڙي پکي جهڙو هجي؟ ها سائين ڪونج پکيء جهڙو. ڪونج پکي جهڙو تنهنجو آواز هجي. واهه واهه پاڻ کي پڏائيندو هجي. پاڻ کي ته هاڻي هر ڪو پڏائيندو هجي نه ته مان مٺو هجان، مان ڪونج هجان، مان اها ڊيل هجان، پوء پنهنجي پاڻ کي ته پوء پڏائي نه هر ڪو. بس ابا توهان ڪنن تي هٿ رکندا هجو، توهان ڪنن تي هٿ رکندا هجو، چوندا نه نه اهي ڪنن تي هٿ ڇو رکن؟ چوندا آهن ڪهڙي ڪيشٽ لڳائي ڇڏي هجئي سو توهان ڪنن ٽيسڻ تي. ڇا جي هجي ڪو هي راڌل هجي باقي ڪو ريڊيو نه هجي ڪو ٽي وي جو بٽڻ نه هجي ڪي بس ٽيسڻ مٽي هجي هسي هسي ڳالهه ڪران ها مچ لڳي توکي ڀلي لڳي. مون کي مچ نه لڳي انهيء ڪري ڪلام هلائجي ته چڱو هجي. سو ابا اوهان آهيو هيڏي ٿي بيهجو هلا هلا ڪهڙي بلا پاڻهي هجي. ايندي هجان تون مون کي نه سيکاريندو هجي. هي دور هيڏانهن پڄي نه. ايندي هجي هوڏانهن ويندي هجي هيئن ڪندي هجي هونئن ڪندي هجي هلاء ڪلام. هيئن ۽ هونئن ڇا ڪندي هجين. هيئن چوندو هجي پاڻ. هيئن هونئن ڇا ڪندي. هيڏانهن منهن نه ڪندي هجي هڪ پاسو ائين نه ڏيندي هجي هيئن ڪندي هجي هاڻي هلاء ڪلام. ابا هاڻي اوهان وري جيڪو هجي صنم مارويء جو ڪلام هجي هاء هاء سو اهو صنم ماروي جو ڪلام هجي ڏاڍو حسين ۽ سهڻو ڪلام هجي اوهان ان کي ڏسندا هجو ان کان پوء اسان واپس اچون ته اڃا توهان سان ڪچهريون ڪرون. رامو! سال جت هجو خوش هجو سلامت هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو گذرندو هجي محبتي ميڙي ڳوٺ ٻڌجي هيڪڙو ڀٽائي سائين چيو هجي محبتي ميڙي ڳوٺ ٻڌجي هيڪڙو تنهي جي ويڙهي پاڻي ايندو هجي بعد ساسو سڀني کي هڪ دفعو ٻيهر رامراجا پروگرام ۾ ڀليڪار هجي مهراڻ ٽي وي سان گڏو گڏ سال جتي رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. سو اڄ پروگرام کان ائين موڪلائيندا هجون ائين ته. ويندي ويندي هڪڙو خوبصورت گيت هجي ۽ منظور سکيراڻيء جو آواز هجي، اسين پيار ڪرڻ وارا ماڻهو. واه واه. سو اسين پيار ڪرڻ وارا ماڻهو هجون، اسان جتي اسين به هجون. پيار ڪرڻ وارا ماڻهو، اسين پيار ڪرڻ وارا ماڻهو، درياء هجي يا صحرا، پو به پار ڪرڻ وارا ماڻهو، اسين پيار ڪرڻ وارا ماڻهو. سوڀا اهو گيت اوهان ڏسندا هجو اسان کي ڏيندا هجو اجازت وري سڀاڻي سهڻا رنگ کڻي اوهان جي خدمت ۾ ضرور حاضر ٿيندا هجون جيڏا پير هجي تيڏا خير هجي ها هاڻي ٻڌائيندو هجي سڏ ۾ سڏ هجي ها مهراڻ ٽي وي ۽ رام راڌا اوهان سان گڏ هجن جاڏي پير هجي تاڏي خير هجي حق موجود سدا موجود جيئي لطيف جيئي لطيف جي ٻولي ڌڻي اوهان جو نگهبان هجي ساٿ سلامت هجي سنڌ سلامت هجي پنهنجو خيال ضرور رکندا هجو دعائن ۾ ياد رکندا هجو. اسين پيار ڪرڻ وارا ماڻهو هاڻي اوهان هل ته ويندي ويندي توکان به ڏسندا هجو. سيکاريندي هجان.